على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربي زدني علما ربي يسر رجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الحمد لله رب العالمين الرحمن الرحيم الرحمن الرحيم مالك يوم الدين مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين الحمد لله والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا غفار الذنوب يا الله يا الله يا الله গুনাহগারদের মাফ করে দিন ইয়া আল্লাহ গুনাহগারদের ক্ষমা করে দেন ইয়া আল্লাহ আপনি ব্যতীত আমাদের কোনো মাবুদ নেই তুমি আপনি ব্যতীত কারো কাছে যাওয়ার জায়গা নেই আল্লাহ নিরুপায়দের সাফ করে দেন মাফ করে দেন